سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون
اليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم. يا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. ويا أيها المشتاقون إلى رؤيا جماله صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. ويا من يخطب وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه.
يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي بلغه الوسيلة يا ربي خصه بالفضيلة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن الصحابة يا ربي وارض عن السلالة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن المشايخ يا ربي فارحم والدينا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارحمنا جميعا يا ربي وارحم كل مسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي واغفر لكل مذنب يا ربي لا تقطع رجانا صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي يا سامع دعانا يا ربي بلغنا نزوره يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العلي العظيم وبلغ رسوله النبي الحبيب الكريم والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي الغالب الولي الطالب الباعث الوارث المانح السالب عالم الكائن والبائن والزائل والذاهب يسبحه الآفل والمائل والطالع والغارب ويوحده الناطق والصامت والجامد والذائب يضرب بعدله الساكن ويسكن بفضله الضارب. لا إله إلا الله. حكيم أظهر بديع حكامه والعجائب في تركيب هذه القوالب خلق مخا وعظما وعضدا وعروقا ولحما وجلدا وشعرا بنظم مؤتلف متراكب من ماء دافق يخرج من بين الصلب والترائب. لا إله إلا الله. كريم بسط لخلقه بساط كرمه والمواهب ينزل في كل ليلة إلى سماء الدنيا وينادي هل من طالب حاجة وينزل في كل ليلة إلى السماء الدنيا وينادي هل من مستغفر هل من تائب هل من طالب حاجة فأني له المطالب. فلو رأيت الخدام قياما على الأقدام وقد جادوا بالدموع السواكب والقوم بين دادم وتائب وخائف لنفسه يعاتب وابق من الذنوب إليه هارب فلا يزالون في الاستغفار حتى يكف كف النهار ذيول الغياهب فيعودون وقد فازوا بالمطلوب وأدركوا رضا المحبوب ولم يعد أحد من القوم وهو خائب. لا إله إلا الله. فسبحانه وتعالى من ملك أوجد نور نبيه محمد صلى الله عليه وسلم من نوره قبل أن يخلق آدم من الطين اللازب وعرض فخره على الأشياء وقال هذا سيد الأنبياء وأجل الأصفياء وأكرم الحبائب. اللهم صل وسلم وبارك عليه. يبعث من تهامة بين يدي القيامة في ظهره علامة تظله الغمامة تطيعه السحائب فجري الجبين ليلي الذوائب ألفي الأنف ميمي الفم نوني الحاجب سمعه يسمع صرير القلم بصره إلى السبع الطباق ثاقب قدماه قبلهما البعير فأزالا ما اشتكاه من المحن والنوائب
آمن به الضب وسلمت عليه الأشجار وخاطبته الأحجار وحن إليه الجذع حنين حزين نادب. يداه تظهر بركتهما في المطاعم والمشارب. قلبه لا يغفل ولا ينام ولكن للخدمة على الدوام مراقب. إن أوذي يعفو ولا يعاقب وإن خوصم يصمت ولا يجاوب. أرفعه إلى أشرف المراتب في ركبة لا تنبغي قبله ولا بعده لراكب. في موكب من الملائكة يفوق على سائر المواكب. فإذا ارتقى على الكونين وانفصل عن العالمين ووصل إلى قاب قوسين كنت له أنا النديم والمخاطب. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فاهتز العرش طربا واستبشارا وازداد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا وضجت الملائكة تهليلا وتمجيدا واستغفارا. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. ولم تزل أمه ترى أنواعا من فخره وفضله إلى نهاية تمام حمله. فلما اشتد بها الطلق بإذن رب الخلق وضعت الحبيب صلى الله عليه وسلم ساجدا شاكرا حامدا كأنه البدر في تمام. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك. أشرق الكون ابتهاجا بوجود المصطفى أحمد، ولأهل الكون أنس وسرور قد تجدد. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك. فاضربوا يا أهل المثاني فهزاروا اليمن غرد، واستضيئوا بجمال فاق في الحسن تفرد. يا نبي سلام عليك،
رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك ولنا البشرى بسعد مستمر ليس ينفد حيث أوتينا عطاء جمع الفخر المؤابى يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك فلربي كل حمد جل أن يحصره العد إذ حبانا بوجود المصطفى هادي محمد الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك مرحبا يا رسول الله أهلا مرحبا بك إن نبيك نسعد مرحبا مرحبا يا نور العين مرحبا مرحبا جد الحسين مرحبا وبجاء إلهي مرحبا جود وبلغ كل مقصر مرحبا مرحبا يا نور العين مرحبا مرحبا جد الحسين مرحبا يا نور العين مرحبا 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 جد الحسين مرحبا مرحبا يا نور العين مرحبا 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 جد الحسين مرحبا مرحبا وصلاة الله تغشى أشرف الرسل محمد وسلام مستمر كل حين يتجادى صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا صلى الله على محمد مرحبا صلى الله عليه وسلم مرحبا ربي فاغفر لي ذنوبي يا الله
الله ببركة الهادي محمد يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله طلع البدر علينا من ثنيات الوداع وجب شكر علينا ما دعا لله طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع رب فاجعل مجتمعنا غايته حسن الختام واعطنا ما قد سألنا من عطاياك الجسال البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أكرم الأرواح منا بلقاء خير الأنام وابلغ المختار عنا من صلاة وسلام طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد جعلنا الله وإياكم ممن يستوجب شفاعته ويرجو بذلك رحمته ورأفته اللهم بحرمة هذا النبي الكريم وآله وأصحابه السالكين على منهجه القويم اجعلنا من خيار أمته واسترنا بذيل حرمته واحشرنا غدا في زمرته واستعمل ألسلتنا في مدحه ونصرته وأحينا متمسكين بسنته وطاعته وأمتنا على حبه وجماعته اللهم أدخلنا معه الجنة فإنه أول من يدخلها وأنزلنا معه في قصورها فإنه أول من ينزلها وارحمنا يوم يشفع للخلائق فترحمها اللهم ارزقنا زيارته في كل سنة ولا تجعلنا من الغافلين عنك ولا عنه قدر سنة
اللهم لا تجعل في مجلسنا هذا أحدا إلا غسلت بماء التوبة ذنوبه وسترت برداء المغفرة عيوبه. اللهم إنه كان معنا في السنة الماضية إخوان منعهم القضاء عن الوصول إلى مثلها، فلا تحرمهم من ثواب هذه الساعة وفضلها. اللهم ارحمنا إذا صرنا من أصحاب القبور، ووفقنا لعمل صالح يبقى سناه على ممر الدهور. اللهم اجعلنا لآلائك ذاكرين، ولنعمائك شاكرين، وليوم لقائك من الذاكرين. وأحينا بطاعتك مشغولين، وإذا توفيتنا فتوفنا غير مفتونين ولا مخذولين. واختم لنا منك بخير أجمعين. اللهم اكفنا شر الظالمين، واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. اللهم اجعل هذا الرسول الكريم لنا شفيعا، وارزقنا به يوم القيامة مقاما رفيعا. اللهم اسقنا من حوض نبيك محمد صلى الله عليه وسلم شربة هنيئة لا نظمأ بعدها أبدا، واحشرنا تحت لوائه غدا. اللهم اغفر لنا به ولآبائنا ولأمهاتنا ولمشايخنا ولمعلمينا وذوي الحقوق علينا، ولمن أجرى هذا الخير في هذه الساعة، ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك كريم مجيب الدعوات وقاضي الحاجات وغافر الذنوب والخطيئات يا أرحم الراحمين. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. تقبل منا بأسرار الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صلى الله وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين. صلى الله على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين. صلى الله وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين. محمد وآله وصحبه أجمعين. يا رب بالمصطفى بلغ
مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى واسع الكرم واغفر لنا ما مضى يا واسع الكرم. صلى الله على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين. صلى الله وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين. نبينا الأمير الناهي فلا أحد نبينا الأمير الناهي فلا أحد لكل هول من أهوال مقتحم لكل هول من الأهوال مقتحم. صلى الله وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين. وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala sayyidina wa habibina wa syafi'ina wa maulana Muhammadin sallallahu alaihi wasallam. Amma ba'd.
Ibu-ibu dan bapak sekalian yang sama-sama dimuliakan dan diberkahi Allah Subhanahu wa taala, pada malam Jumat akhir hari tasyrik tadi siang, kita bersyukur betul karena diberikan kesehatan untuk hadir di tempat ini guna melaksanakan kewajiban kita sebagai umat Islam, salat berjamaah di Masjid Istiqlal, dan insya Allah nanti kita lanjutkan dalam bentuk itikaf kali sebulan ya di Masjid Istiqlal ini, yang akan berisi renungan, kemudian juga akan dilakukan beberapa rangkaian salat sunat seperti salat sunat tasbih, salat tahajud, witir, sampai salat subuh. Malam ini kita akan melanjutkan kajian kita yang terdahulu. Pada pertemuan kita yang lalu kita sudah membahas siapa orang-orang yang bertakwa itu, yaitu alladzina yu'minuna bil ghaib, yang percaya kepada yang gaib. Orang yang beriman, mengimani. Apa itu iman, Bapak Ibu sekalian? Keyakinan. Biasa kita pahami ya, al-iqrar bil lisani, mengikrarkan dengan lisan, asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammad Rasulullah. Tidak ada Tuhan selain Allah dan Muhammad adalah Rasulnya. Itu memenuhi syarat pertama untuk bisa disebut seorang itu sebagai orang mukmin, orang Islam. Kemudian dilanjutkan dengan at-tasdiq bil qalbi, membenarkan dalam hati. Kalau hanya mulut mengucapkan tapi tidak dibenarkan dalam hati, kurang. Kemudian untuk sampai kepada beriman, membenarkannya dalam hati, dituntut adanya pengetahuan. Jadi tidak bisa tanpa ilmu pengetahuan langsung at-tasdiq bil qalb. Itu nanti tidak mengakar. Jadi setelah kita berucap tidak ada Tuhan selain Allah, maka kita pelajari siapa Allah, siapa Nabi Muhammad. Bagaimana kita bisa membenarkan dalam hati kalau kita enggak memahami siapa itu sebenarnya Allah dan siapa sebenarnya Nabi Muhammad SAW. Itulah perlunya kita belajar, melakukan kajian dan pengajian, supaya kita paham Tuhan kita itu siapa. Bagaimana kita bisa memahami Tuhan kalau kita enggak tahu siapa Tuhan kita. Tuhan harus dihayati. Bagaimana bisa menghayati tanpa memahami siapa Tuhan itu? Makanya itu ada ulama menambahkan satu, yaitu memahami apa yang diucapkan, lalu dibenarkan dalam hati. Setelah diamalkan, setelah dibenarkan dalam hati, muncullah yang ketiga, apa yang kita sebut dengan wal amalu bil jawarih, diamalkan dalam bentuk perbuatan. Sempurnanya sebuah atau suatu iman itu kalau tiga komponen ini diucapkan di mulut, dibenarkan dalam hati apa yang kita ucapkan, direalisasikan, diamalkan melalui anggota badan kita, seperti nanti kita sholat, berdiri, ruku, sujud, duduk, itu kita mengamalkan apa yang kita yakini. Kembali saya sampaikan ya bahwa pemahaman yang mendalam perlu
agar kita itu mantap keimanannya. Karena kalau kita tidak paham, keraguan bisa muncul. Keyakinan itu akan berkurang kalau keraguannya muncul. Makanya itu ada tingkatan-tingkatannya Bapak Ibu sekalian. Ada adzan. Adzan itu ya 25% yakin, 75% ragu. Kemudian ada lagi asyak, 50% ragu, 50% yakin. Ada juga yang membalik asyak dan adzan itu. Ada yang mengatakan asyak 25%, adzan itu 50%. Terserah, tapi yang penting isinya adalah keraguan. Kalau pengetahuan kita itu matang, maka muncullah apa yang kita sebut dengan ilmu yaqin. Ya. Apa yang dimaksud ilmu yaqin? Kita tahu apa yang kita yakini, maka kita yakin, ya kan? Kita percaya api itu panas, es itu dingin. Iya kan Bapak? Itu ilmu yaqin. Tapi kalau kita lihat apinya menyala, ya, kita lihat esnya membatu, semakin yakin kita bahwa api itu panas. Bukan sekedar mengetahui tapi menyaksikan. Mana lebih meyakinkan kita, ilmu yakin atau ainul yakin? Kita tahu api itu panas tapi enggak ada bendanya. Itu ilmu yakin. Kita tahu bahwa Istiqlal itu besar. Tapi kita enggak lihat. Hanya melalui informasi, itu namanya ilmu yakin. Nah, ketika kita melihat, oh itu dia. Kita naik mobil lewat di masjid besar Istiqlal. Itu namanya ainul yakin, aku menyaksikan kebesarannya Istiqlal. Tapi kalau kita mau meningkat menjadi puncaknya haqqul yakin, ya, 100%, maka itulah yang disebut haqqul yakin. Ketika kita bukan hanya mengetahui api itu panas, bukan hanya menyaksikan api itu menyala-nyala, tetapi kita terbakar dengan api itu, maka itulah haqqul yakin. Saya percaya, yakin betul api itu panas. Tangan saya terbakar. Saya percaya Istiqlal itu besar. Saya masuk sholat di dalamnya, kubahnya luar biasa. Itu namanya apa? Haqqul yakin. Jadi tingkatan yang paling tinggi keimanan itu ialah haqqul yakin 100%. Lalu disusul ainul yakin 90%. Lalu disusul ilmu yakin 80%. Lalu disusul dengan asyak 50% yakinnya. Lalu yang paling kecil adzan. Kalau enggak ada persentase keyakinannya, itu kafir namanya. Jadi ada kafir, ada adzan, ada asyak, ada ilmu yakin, ada ainul yakin, dan ada haqqul yakin. Nah sekarang keimanan kita seperti apa ini? Al-imanu yazidu wa yanqus. Ya, malam Jumat seperti ini keimanan kita itu haqqul yakin. Kita datang di Istiqlal nih, i'tikaf. Tapi begitu tiba malam Minggu, turun lagi frekuensinya menjadi ilmu yakin. Kurang 20% tuh. Lama kelamaan kita melakukan pembiaran, biarin aja nggak apa-apa.
nanti belakangan baru tobat. Itu asyak. Lama kelamaan tinggal sedikit bekas-bekas keimanannya itu adzan. Lama kelamaan gak beriman lagi, preman dia. Mungkin sudah murtad dia. Nauzubillah min dzalik. Makanya itu supaya iman kita ini tidak fluktuatif, ya tidak turun naik, perlu dirawat keimanan ini Bapak Ibu. Cara merawat keimanan, datanglah antara lain ke Masjid Istiqlal. Malam Jumatan seperti ini, kita istighosah, insya Allah diharapkan itu akan merawat kualitas keimanan kita dari tetap hakul yakin. Jangan hanya ainul yakin. Nanti kalau kita melakukan pembiaran turun, akhirnya nanti kita bisa kafir. Gak percaya lagi sama sekali. Ya, itulah Bapak Ibu sekalian. Alladzina yu'minuna bil ghaib, percaya kepada yang gaib. Apa itu al-gaib? Pernah jelaskan dulu. Gaib lawannya adalah syahadah. Gaib seperti malaikat. Kita enggak pernah melihat Jibril. Kita enggak pernah melihat jin. Mungkin hanya penampakannya itu kamuflasenya jin. Tapi itu alam gaib. Kita enggak pernah meneliti berapa derajat Celcius panasnya neraka. Itu gaib. Kita enggak pernah menyaksikan bagaimana nikmatnya surga. Karena itu alam gaib. Yang gaib itu adalah sesuatu yang belum terjadi atau sesuatu yang pernah terjadi tapi sangat jauh. Kita enggak pernah lihat bagaimana Nabi Adam itu diciptakan, bagaimana Hawa itu diciptakan. Kita enggak pernah lihat. Maka itu masuk wilayah gaib. Tapi ada juga gaib menurut seseorang, tapi tidak gaib lagi menurut orang lain. Para wali, dia bisa melihat beberapa komponen yang gaib, tapi para pendosa tidak bisa melihat yang gaib. Seorang wali mampu menyaksikan orang ini keras kepala ini, orang ini bohong ini. Tapi bagi kita yang enggak punya ilmunya itu gaib. Ya. Masa sih dia akan pakai peci haji itu pasti bisa percaya. Ya kamu belum tahu lah. Itu hanya kamuflase. Hati-hati, tas. Bisa alasannya salah ambil. Emang targetnya seperti itu. Berkamuflase. Ya. Jadi keimanan ini perlu betul-betul dipertahankan, perlu dirawat. Caranya merawat adalah perdalam pengetahuan kita tentang apa yang kita yakini itu. Siapa malaikat itu? Apa hari kiamat itu? Semakin kita memahami, maka semakin yakin kita. Semakin dangkal pengetahuan kita, maka semakin gampang untuk longgar keimanan kita. Ya. Kemudian kita masuk ke wa yuqimunas shalah. Mendirikan salat Bapak Ibu. Orang beriman itu disebut beriman. Orang takwa disebut bertakwa. Orang Islam disebut muslim kalau ia salat. Apa yang dimaksud dengan salat? Salat itu berasal kalau kita lihat dalam Istiqaqul Kabir dari akar kata wasalah. Wasalah kemudian membentuk beberapa kata seperti wasalah, wasalah sampai atau menyambung. Itu fi'il itu. Wasalah itu bentuk rubainya, menyampaikan atau menyambungkan lebih intensif. Komunikasinya lebih intensif. Wasil tetap berfungsi. Ittasalah berkelanjutan.
continuity. Silah, perhubungan. Ya. Silaturahim, ingat itu. Waslun itu tanda bukti, resinya. Ya. Kemudian wuslun, pertalian atau perhubungan. Channeling. Wasilah, keakraban, perkumpulan, perantaraan. Wusul, suka atau banyak yang memberi. Suka memberi, banyak memberi, itu namanya wusul. Wasil, menyambung. Ausal, persendian. Mausil, tempat pengembangan, pembibitan. Muwasil, perhubungan. Jadi wasalah yang membentuk kata salat itu konotasinya positif semua. Nanti ada lawannya, qata'ah, memotong, melumpuhkan. Memotong silaturahim. Jadi salat itu menjalin komunikasi dengan Allah Subhanahu wa taala. Jadi salat menurut bahasa berarti doa. As-salah menurut tradisi orang Arab pada waktu turunnya Quran pertama itu menyembah Lata, Uzza dan Manat. Jadi as-salah. Belakangan salat itu berganti definisinya ibadah yang dilakukan diawali dengan takbiratul ihram, diakhiri dengan salam. Itu salat menurut syariah. Jadi salat itu banyak pengertiannya, bisa berarti doa. Ya. Itu hakikatul lugawinya di situ. Perintah di sini aqimus shalah. Bukan if'alus shalah, bukan i'malus shalah. Apa perbedaan fa'al, amal, iqamah? Ya. Kalau if'alus shalah, sembrono melakukan salat, formalitas. Pakaiannya enggak beres, hanya takut dimarahi ibunya aja salat udah. Allahu Akbar, Allahu Akbar, Assalamualaikum, udah. Itu formalitas. Itu if'alus shalah. Tapi kalau sudah mandi, kalau pakai sarung, baju koko, pakai peci, ambil sajadahnya, lama-lama sujudnya, dilakukan secara perencanaan bagus, itu disebut dengan i'malus shalah, mengamalkan salat. Kenapa tidak disebut iqamatis shalah? Iqamatis shalah itu kalau salatnya perfect, sempurna ya, sudah pakai penutup aurat yang bagus, yang bersih, sudah pakai sajadahnya yang bersih juga, arah kiblatnya sudah benar, dan ingatannya hanya kepada Allah. Jadi yang paling tinggi nilainya itu adalah iqamatis shalah, baru i'malus shalah, baru if'alus shalah. Perintahnya Al-Quran itu aqimis shalah, tidak pernah i'malus shalah, tidak pernah if'alus shalah. Jangan-jangan kita hanya i'malus shalah, apalagi jangan-jangan kita hanya if'alus shalah. If'al itu konotasinya negatif, sembrono banget. Tapi kalau sudah lengkap persiapan kita, kelihatannya khusyuk, padahal enggak. Itu namanya i'malus shalah. Tapi kalau betul-betul bagus salatnya dan khusyuk, itulah yang disebut dengan iqamatis shalah. Iqamatis shalah itu yang punya dampak, Bapak Ibu. Ada efeknya orang yang mendirikan salat itu. Kalau sekedar if'alus shalah, i'malus shalah, mungkin tidak punya efek dalam masyarakat. Salat yang dilakukan dalam cara iqamah, maka itulah yang apa disebutkan dalam Al-Quran, simahum fi wujuhihim min athari sujud. Tampak tanda-tanda sujud di mukanya. Tanda sujud itu bukan di jidatnya hitam, Bapak Ibu. Yang dimaksud dalam ayat itu simahum fi wujuhihim, wujuhon jamak daripada wajah hon,
Wajah itu dari dagu sampai ke batasan rambut di atas itu namanya wajah. Kalau jidat itu bahasa Arabnya lain, jabhatun. Ayatnya tidak mengatakan simahum fi jabhatin, muncul tanda-tanda salat dalam jidatnya. Tapi wujuhun, tanda sujud pada wajah-wajahnya. Jadi seolah-olah kita banyak wajah, dan memang kita banyak wajah kan Bapak Ibu. Ada wajah biologis kita, ada wajah kesarjanaan kita, ada wajah kebangsawanan, ada wajah jabatan. Jabatannya pun bermacam-macam. Wajah-wajah, topeng-topeng yang kita gunakan itu sampai orang itu menghormati kita, itu harus dibersihkan. Wajah biologisnya cantik, cakep, tapi wajah kesarjanaannya dipakai sombong, wajah jabatannya dipakai menindas, ya. Wajah kekayaannya dipakai membeli yang haram. Nah, itu kan tidak bersih. Salat itu berfungsi untuk membersihkan seluruh lapis topeng-topeng yang kita gunakan setiap hari. Apapun status sosial kita. Nah, inilah yang kita akan bersihkan pada waktu salat. Jadi aqimus shalah, dirikanlah salat. Salat yaitu yang diawali takbiratul ihram, diakhiri dengan salam, tapi isinya betul-betul khusyuk. Cara melaksanakan pun juga itu perfect, sempurna. Diawali dengan adanya wudu, menutup aurat, pakaiannya bersih, menghadap ke kiblat. Itulah yang disebut dengan iqamatis shalah. Kalau kita sujud, hanya kepalanya yang sujud, isi kepalanya ke mall, isi kepalanya kemana-mana, maka itu bukan disebut sujud, itu hanya sajad. Itu tidak melakukan iqamatis shalah, tapi hanya if'alus shalah. Maka itu selalu di muazzin mengingatkan kita, qad qamatis shalah, qad qamatis shalah. Bukan qad if'alus shalah, qad i'malus shalah, tapi qad qamatis shalah. Jadi yang diminta kita itu bagaimana salat yang punya isi. Salat yang tidak punya isi, fawailul lil musallin, celakalah bagi orang yang salat, alladzina an salatihim sahun, yang salatnya itu apa itu sahun? Ompong-ompong, salat zuhur enggak salat asar enggak salat maghrib. Ada lagi yang merhatikan sahun itu ya enggak ada ingatannya kepada Allah, lalai salatnya. Itu celaka dalam salat. Dan siapa lagi yang celaka dalam salatnya? Alladzina hum yura'un. Yura'un itu mendemonstrasikan kemewahannya di tengah penderitaan orang lain. Itu sia-sia salatnya itu. Itu bukan athar sujud seperti itu. Wa yamna'unal ma'un, enggak memberi pertolongan pada mereka itu, menyaksikan betapa memperhatikannya orang itu. Fawailul lil musallin, celakalah bagi orang yang salat. Jadi mari kita memelihara salat kita, jangan hanya mengamalkan salat, tapi mendirikan salat. Jadi inilah Bapak Ibu sekalian, insyaAllah kita lanjutkan sebentar, mudah-mudahan Allah memberkati kita semuanya. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح
قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر الله أكبر الله لا إله إلا الله صلى الله عليه wasallam. Istawu, shaf diluruskan dan dirapatkan. Allahu Akbar. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل ما كنت بدعا من الرسل وما أدري ما يفعل بي ولا بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين. قل أرأيتم إن كان من عند الله وكفرتم به وشهد شاهد من بني إسرائيل على مثله فآمن واستكبرتم إن الله لا يهدي القوم الظالمين. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وقال الذين كفروا للذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه
وإذ لم يهتدوا به فسيقولون هذا إفك قديم ومن قبله كتاب موسى إماما ورحمة وهذا كتاب مصدق لسانا عربيا لينذر الذين ظلموا وبشرى للمحسنين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. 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 سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. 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 سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله العظيم، استغفر الله العظيم، استغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم أنت السلام ومنك السلام وإليك يعود السلام. حينا ربنا بالسلام وأدخلنا الجنة دار السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم ربنا تقبل منا صلاتنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتعبدنا وتمم تقصيرنا يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربنا هب لنا من الصالحين. ربنا اغفر لنا ولوالدينا وارحمهم كما ربونا صغارا. ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. والحمد لله رب العالمين.